کوئٹہ ءُ آئی کشگوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 2.9 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 30 کلومیٹر بوتگ۔ کراچی ءِ دمگ کورنگی مہران ٹاؤن سیکٹر 6G ءَ پچیں مین ہول ءَ کسانیں چکے کپتگ ءُ بیران بوتگ۔ ریسکیو واکدار ءِ ردا دلبر علی لوگ ءِ نزیک ءَ لیب کنگ ءَ بوتگ ءُ گٹر ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ بلوچستان بار کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءِ چیئرمین راہب بلیدی ایڈوکیٹ بلوچستان گرینڈ الائنس ءِ درستیں جائز لوٹانی پلہ مرزی ءِ جار جتگ ءُ گوشتگ کہ صوبہ ءِ ملازمین زہرشانی کنگ ءَ ہاں۔ سرکار آہانی جیڑہانی گوشدارگ ءَ تیار نہ ایں۔ ہستیں سرکار ملازمین جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب۔ میونسپل کارپوریشن تربت ءِ سیمی بجٹ کونسل ءِ دیوان بوتگ۔ اے درگت ءَ قائد ایوان ءُ میئر تربت بلخ شیر قاضی ءَ مالی سال 2025 ءُ 2026 ءِ واستہ 17 کروڑ کلدار ءِ ترقیاتی بجٹ پیش کتگ۔ بنگلہ دیش ءِ پیسریگیں مزن وزیر ءُ بنگلہ دیش ءِ نیشنلسٹ پارٹی ءِ سروک خالدہ ضیاء 80 سال ءِ عمر ءَ بیران بوتگ۔ گل ءِ نیمگ ءَ آئی ءِ مرگ ءِ سرا سوگ ءِ جار جنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بنگلہ دیش ءِ پیسریگیں مزن وزیر خالدہ ضیاء ءِ بیران بوگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ چاگردی ویب سائٹ ایکس ءِ سرا وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ خالدہ ضیاء بنگلہ دیش ءِ دیمروی ءِ علامت بوتگ ءُ پاکستان ءِ مخلص دوست بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ صوبہ ءَ امن ءُ امان ءِ قائم ءِ ہاترا ہرچ ممکن کمک ءِ سدکی داتگ۔ اسلام آباد ءَ بوھوکیں گند ءُ نند ءِ نیام ءَ خیبر پختونخوا ءِ مجموعی امن ءُ امان ءِ جاور ءُ حال ءِ سرا تفصیلی تبادلہ خیال کنگ بوتگ۔ کرملن ءِ ردا نوگوردن ریجن ءِ صدر پیوٹن ءِ رہائش ءِ سرا ڈرون ارش کنگ بوھگ ءَ روسی فوج ءَ 91 ڈرون جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ روس ءِ صدر ولادیمیر پیوٹن ءِ رہائش گاہ ءِ نشانگ جوڑ کنگ ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ وتی یک بیانے ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ اے وڑیں ارش امن ءُ استحکام ءِ ہاترا ہترہ آں۔